اپݨی ݙساواں، جیڑھا کم آئے ٻیٹھے سے اوہو الاواں۔ سبحان اللہ۔ محبوب دے غلامو جاں نثارو، حضور دی شان دی حد کائنی۔ ہر گل دی اپݨی شان ہے۔ پہلے میں ترے چار سوال عرض کر ݙیواں، بھل نہ ونڄن۔ آہدے پئے ہن سئیں، اے سبیل چلاوݨا تے اے بے برکتی کیوں ہے؟ ایندا کوئی حل ہے؟ ایندا حل قرآن ݙسا ݙتے جو جݙݨ ذکر اذکار ڈھیر کریسو، اللہ سئیں فرمیندن پچھے اساں وی مݙی مال مکݨ نہ ݙیسوں۔ معیشۃ ضنکا، عربی کلام وچ ضنکا دا معنی ہے جو تنگ کرݨا۔ فرمایا توں میݙے ذکر کنوں منہ موڑیا، تاں فرمایا بھاویں 10 ہیوے، 20 کٹھا کریندے ہوسو، میں ٻاہر سٹویندا۔ میں بے برکتی سٹ ݙیساں۔ جݙݨ میݙا ذکر کریسو، بھاویں مال تھوڑا جمع کریسو، ول برکت جو پیساں، ول مکݨ نہ ݙیساں۔ سبحان اللہ۔ لیکن او اڄ پیارا حل محرم شریف دے وچ ایں مسئلے دا حل تھی ونڄے جو ہر بندہ جو تنگ ہے روزی کنوں، مال ڈھیر ہے تے باقی سب خیر ہے۔ آنا ڈھیر ہے، وینا ڈھیر ہے، بچدا نہیں۔ ایہو حضور کنوں وی سوال تھیا، آمنہ دے لال فرمیندن، میݙے غلامو، تساں وی صحابہ سݨو۔ حضور فرمیندے پن، تے قیامت تک سارے سݨو۔ فرمایا، جݙݨ محرم دا 10 دا ݙینہہ آوے، ہوں ڄہاڑے اپݨے گھر واسطے کریانے دا تے بھاویں جیڑھا سامان ہے، فرمایا، تھوڑا تھوڑا گھن تے جتنا تہاݙے کنوں تھیوے، فرمایا، گھر چا آسو، ایں ݙینہہ دے برکت نال، فرمایا، تہاݙے گھر دے وچ رب جو برکت پیسے، پچھے سارا سال مکݨ دے وچ نہ ہوسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یاد کرائے، اڄ 9 دا ݙینہہ۔ محرم پاک دے اڄ 9 دا ݙینہہ ہے، کیونکہ مسئلہ ضروری ہے، ٻئی کجھ یاد کرو نہ کرو، اے رزق والا مسئلہ ہر کہیں کوں ضروری ہے۔ تے ساݙا ایمان ہے، جیڑھا کجھ قرآن ہے تے محبوب دا فرمان ہے، اے پکا ہے، کائنات مک سڳدی ہے، اے کرم فرمان وچ فرق نہیں آ سڳدا۔ سبحان اللہ۔ 10 محرم کوں کھاوݨ پیوݨ دا حضور فرمایا، جݙݨ گھر گھن آسو سامان، جیڑھے کوئی تہاݙے کنے ہوسے مال، اے نہ کرائے مطلب اپݨا نہ ہووے تے کہیں ٻئے دے پاسوں رگڑا ݙتی ہووے۔ فرمایا، حرام دا مال جو ہوسے، او وی سݨ ڳئے، فی بطونہم نارا، جݙݨ حرام دا مال کٹھا کر تے پیٹ اچ پیسے، جݙݨ قبر اچ ویسے، نار عربی کلام دے وچ بھا کوں اکھیندے، چوتھا سپارہ ہے، فی بطون، بطن ڈھڈ کوں اکھیندے، ڈھیر ڈھڈ ہوسن، ہوسے قبر، اݙوں قبر دا ڈھڈ ہوسے، ایݙوں انہاں فرمایا، ظلم جیڑھا مال کھادی کھڑا ہوسے، او خون جیڑھا خون نہ رہسے، بھا بݨ ویسے۔ اللہ اکبر۔ میݙا روح ہا جو میں اڄ ہیں ہک مسئلے کوں حل کراں گھنٹہ کھن، لیکن میں جلدی جلدی مکاوݨے، ݙو ترے مسئلے وی عرض کرݨے، کوئی ہک حوالہ وی سوہݨے دا عرض کرݨے۔ 10 آلے ڄہاڑے فرمایا، جݙݨ مال حلال دے پیسے نال گھن تے رکھیسو، 10 محرم آلے ڄہاڑے، جیویں کل 10 محرم ہے۔ فرمایا، رب سئیں، محبوب سئیں فرمیندن، ایہو جئیں ڄہاڑے دے صدقے برکت جو پیسن، سارا سال تیݙا مال مکݨ نہ ݙیسن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن شرط کیا ہے؟ پیاریں دی محبت وی ہووے، تے نال نماز وی ہووے، تے قرآن دی زیارت وی ہووے، تے ذکر اذکار وی ہووے۔ سبحان اللہ۔ فرمایا، کوئی لا علاج بیماری ہووے، اے رزق دا علاج ہے۔ اے لا علاج اونکوں آہدن، بھاویں مال ہی چا ونڄو، اڳلا آہدے لا علاج۔ حضور دی بارگاہ دے وچ مسئلہ آیا، ایسی رزق دا تاں چلو ݙسائی ٻیٹھے وے، تے لا علاج حکیم ڈاکٹر کرن، ہسپتال والے، تے گھر بندہ آوے تے ول کیویں تھیوے؟ حضور دے غلامو، حضور دی شان دی حد کائنی، لیکن فرمایا، جیڑھا لا علاج تھی تے گھر آیا پئے، ہنائیں ہستیاں دا واسطہ وسیلہ چا ݙیوے، کوئی ہنائیں دے ناں دا پروگرام چا بݨاوے، آکھے، سوہݨا اللہ، ساکوں نہ ݙیکھ، ہݨ ہنائیں کوں ݙیکھ، جنہیں تیݙا دین بچائے۔ سبحان اللہ۔ فرمایا، ہݨ ہنائیں کوں ݙیکھ، جنہیں تیݙا دین بچائے۔ ہنائیں دے ناں دی، فرمایا، منوتی چا من، قرآن چا پڑھوا، ہنائیں دا ذکر اذکار چا کروا، میݙا ذکر اذکار چا کرو۔ حضور فرمیندن میݙا، اللہ دا، انہاں پیاریں دا جیلے ذکر اذکار کریسو، جیڑھے تہاکوں ڈاکٹر لا علاج کریسن، ایہو قرآن تے انہاں دی محبت ہے، لا علاج کوں مکا ہے کٹھیسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہرحال ݙوجھی ڳالھ کیتی نے، مسئلے میں ݙو ترے جلدی جلدی عرض کر ڳیا، اے میں لمبا کر ڳیا۔ اے تاں تہاکوں سمجھ لڳ ڳئی ہے نا سئیں۔ اے قرآن جیڑھا ہے، اے لا علاج تے وی کم ݙیندے، تے جیڑھا محرم دا 10 دا ݙینہہ ہے، اے سارا سال رزق وی نہیں مکݨ ݙیندے۔